ኣሌክስ ንሊሊ ለማዓንቲ ኣፀሊልዋ ማለት እዩ ሰዓት 7 ክመፅእ እየ ገዛይ ከኣቲ እየ ኢሉ ሰዓት 12 ኣትዩ ማለት እዩ። ዝኣተወሉ ምክንያት ከዓ ኣጋጣሚ እታ ሙፅኡ ትሰርሕ ዝነበረት 3 መዓልቲ ኣነ እውን ኣዲስ ኣበባ ክመፅእ እየ ምሳኻ ተማልአኒ ኢላቶ ማለት እዩ። ሒዝዋ መፅዩ እና ለኣ ክብል ኣምሽዩ ኣትዩ ብጣዕሚ ተናዲዳ እያ እኒኣ ሊሊ ማለት እዩ። ሰላም ሰላም ኩልኩም ተኸታተልተይ ከመይ ኣለኹም? ኣነ ሰላም ኣለኹ ኣምላኽ ይመስገን። ከምቲ ኣነ ሰላም ዘለኹ ሰላም ክትኮኑ ለለይ ካብ ልቢ ምነ ለማዓንቲ እውን ከምቲ ልሙድ ናይ ሊሊ ናይ ኣሌክስን እየ ዘመፅእ ማለት እዩ። ያው ሊሊ ትሪእዋ ኣለኹም ተናዲዳ እያ ተናዲዳ እያ ማለት እዩ። እና ኣሌክስ ገዙ ተመሊሱ ኣሎ ማለት እዩ። እና ሰዓት 4 በኢትዮጵያ ንጉሆ ማለት እዩ እንዳተዛረበቶ ዝነበረት ሰዓት 7 ክኣትው እዩ ኢላ ካብ ሰዓት 4 ዝተዘጋጀየ ምግቢ ቡና ኩሉ ነገር ዝተዘጋጀየ ምሸት ሰዓት 12 ኣትይዋ ማለት እዩ። ብጣዕሚ ኢኻ ተሻቂላታ ኮይኑ ስልኩ ተጠልዩ ብጣዕሚ ተሻቂላ ማለት እዩ። ምክንያቱ ኣጋጣሚ ኮይኑ ቻርጀር ረሲዕዎ መፅዩ ካብኡ ከዓ ስልኩ ተጠልዩዋቶ ማለት እዩ። ደቂ ካሚሉ እዩ ምክንያቱ ድሓር ገጣሚ ኮይኑ ስልኩ ናብ ሸሓን ጌራታ ካብኡ ናብ ሸሓን ምስ ገበረታስ ኣሌክሰይ ኣቲኻ ዶ ኣነ ኣትየ ኣለኹ ሰላም ኢላ ፅሒባትሉ ብጣዕሚ እያ ተናዲዳ ብጣዕሚ ምክንያቱ ሒዝዋ መፅዩ ምስኣ እናተዝናነየ ኣምሽዩ ሓደ ለስሓቀንሲ ኣብ ደስ በለካ ተዝናኒ ተምሺ ካብኡ ልገዛየ መፂኻ ተዕርፍ ልገዛየ ለባየ ኣነ ይኾነ ኣብ ደስ በለካ ተዝናኒ ተምሺ ኣነ መፂ ይቕበለካ ላስራሕ ክትገለ ኣነ ይፋነየካ ተዛረበቶ ነበረ ዘረባ ብጣዕሚ እያ ተስሓቀኒ ማለት እዩ። እና ምክንያቱ እንትን እዩ እታ ቆልዓ ከም ኣጋጣሚ ኮይኑ ኣዲስ ኣበባ መፅያ ምስ ማለት እዩ ግን ኣይነገራኒ ሊሊ ተኾንካ ዘይነገርካኒ ሰብ እኒአኒ ምሳይ ልመፅእ ከዓ ስለዘኒ ኢለ ኣዲስ ኣበባ ልመፅእ ሰብ እኒአኒ ዋላ ስማ ኣይትፀርሕ ሰብስ እኒአኒ ኢለ ኣዲስ ኣበባ ምሳይ ልማልኦ ኢልካኒ እንታይ ከምዚ ትገብረኒ ኣነስ ካልእ ነገር ጠርጢራ ማርያምን ካብኡ ከዓ የጠራጠር ምክንያቱ ሰዓት 7 እየ ክኣቲ ገዛይ ሰዓት 7 ክኣቲ እየ ኢልዋስ ካብኡ ከዓ ትህጊሰ እየኒ ኢልዋስ ሰዓት 4 ገለስ ተበጊስናኒ ኢልዋስ በቃ ምክንያኒ ኢልዋ 12 ምሸት እዩ ኣትዩ እና ብጣዕሚ እዩ ደንጊዩ ካብኡ ከዓ ካፍቱ እኒአዎ ቦታና ለአዲስ ኣበባ መንገዲ 1 ሰዓትን ፈረቓን እያ እና መንገዲ 1 ሰዓትን ፈረቓን ክትኮን ከላ ቢያንስ 4 ሰዓት ከለና ተበጊስናኒ ኢልዋ ሰዓት 12 ናይ ምሸት ኣምሽዩ ግድን እያ ተቆፃፀር ግድን እዩ ማለት እዩ። እና ስለ ሓቂ ተዛረቢና ምስተማሊአ እያ መፅእ ተማልአኒ ኢላት ምስተማሊአ እያ መፅእ ኢልዋ ንምንታይ ዳ ዘይነገርካኒ እያ ትብላ ክትነግራ ነይሩ እኳ ለማንኛውም ታይልኩም እንኳን ለበስዓት ተማሊአ ይመፅልኽ እየ ልማለ እዚ ከዓ ስለነገርካ ገዲሉ ብጣዕሚ እያ ተናዲዳ ማለት እዩ። ካብኡ ከዓ ሌላ መስለካ ኣነሲ ሕማቅ ካምለይ ይገብር ሲ ዋናውስ ኣነሲ ኣእምሮየ ይላሊክስ የኣምነየ ኢልክሲ ንምንታይ ዳ ብቪድዮ ናውቃዕኽዮ ንሃለኺ ምን እያ እታ ቆልዓ ምን እያ ዝተዛረበት ናበልክዮ ነይርኪ ኢሎምሲ ብኮሜንት ምሽ የኣምነየ ናበልክ ነይርኪ ንምንታይ ከምዚ ትብልዮ ኢሎምስ ኮሜንት ፅሒፎምለይ ማለት ነይራ እና
يعني سيكون ነገር ይግበር በቃ እኔ አምነ ይላልያ ሱክትል حماقنا سمعت حماقنا رأيت يا سؤال يا أمن إيه على سكتل بدي تزارع تماما كميديو تماما مالت كميديو مالتي تماما بقى أمن إيه أي بريدة أمن تخينا فوق مثلا نازل خلا نجار لسه زي طريقه بقى لسه بعينا زي رأيت نجار عليك سوق خمسة صريح إيو يقول هذا السبب نحت زاريوبا سي قدن كتأمنه يبلاي مالتي يتوسب لزارة والله بقى كتأمن يبلاي أنا سي عليك سي عمل إيه خمسة عين سرح عاي سرح الجراشي لا كتزارة وقدن يو هذا ناس معك لغة نقر نارئيت بعينس بقى نارئيتنا هليت بعينه في معنى قلنا صراحة مو نارئيتنا هليت بعينس يعمل إيه يختلي ولا هذه وتتمالي ناوي تزنورت مس عبي فيديو ناو عن هاللي روحنا تبال تزاريبا سلكنا وقعتني را وخح ماكينة وزياد ما صنعت تبنا لسمعينا ماكينة أيايرا بابنا ماكينة مالتينا سامع أيايرا من ياخذ القاعة قدنيو وتحدد قاعة قدنيو سامع أنا هاللي كاملة سمعتي أمر أيايرا سوق تفل وخمزي كوي خونات يا أمر أي مالتكو زير أخي نجر بعد هذا زير عليك سكو خمزي كيركيو عليك سكو خمزي سارحي يقول سبك الناقر خلك الدنيو أي عمنا كاني أنا كم زعلت كم لي سرح عليك يا عمني 100% كتفل الدنيو هسكين بعين عند حتى روحي ناس يا أمنا يسي هم يجرا ياخذ في خمزي عين تحفزي موزيني كوها بعد لما اللي سايا قدني وهمزي لها بزارة قدني ما تفعل تزارة أنا نقر تقول له أنا نقر بعينه تقول له ولا نقر نسرح ما نقر بعينه تري يا عم ليلى سويت لي قدني أخذ تزارة لم تكن ستكبر قدني أخذ له ديس بقى يوم ولكن قرعة وليد إيه بقى تكبر خوينا لكن كل بقى تولد خا حماقنا راخا خونا راخا سوقيو بقى كتفل أي بالله مهنياتو وشتا بدك نجر لمسات خوين بعينا ليريتو بدك نجر لمسات خوين قدني أهم زي لها تملس أين العين لا رأيت لا سمعت بإذن لا سمعت بعين لا رأيت الحضن دي قدني أعتمد سلو نيات اللي تكبر انت كم تكتر حطولا قدني هو مالتي أنا كم زي نينو معتي بسبوع قابلة رأيكم تخونكم نقوي ساعة 4 أيام فيديو حتى نقوي ساعة 4 فيديو صراحة ساعة يوعد 5 أن ينالد رأيوة ماشاكيا زنمن إلى بنا قراربا مكوا قراربا فديش تشبلا ناتس أبيتا شو حتى ساعة خوينو شو من 9 خوينو شعان 9 خوينو بيك أتا خوينو إلى شعنا عرفت تدول أبو سحدو هاويلا سلبوا على سلك مطلونا له مطلوب له المهنيات خا بطارية وديو مالتي إيجل تخوينو السخاء نجدن أي تكدس اللي مهنياتو ساعات شو حتى خاعت إيلو وانا عليه أسرت تخون كله كدول اللي نروه أي أقوم زي متى ساعات إيه هذي بس تهي ما مهنيتا صبري بتكيدني يرخبكم وملو هذه صوم كله شو عشنا بلو أتوزي أتيني ودي سوا مالك ألا ليا شغاليوس عين ويلي حدا سلنا ما تبنا لا تشغل التنور تشغل طريقهم مطعنا حق أي على شو عاد ساعتي أتلقون عليك عن هلا حصرت خلط خلا بتعمي أحد نقلقل ونيات مستهز خناتات هيكونوا انتهيك بك عسول خا تطلعوا إنه بك أتهيك تمو بتعمي أتشغلها أو إيش شغلك على يوزاز خناتات سلكنا تحرت تطلعوا شو عاد ساعات قعدت إلي العصر تخلط تموتيو بتعمي خاتي شغلتها هيك تمو أنا مالتيو تعمل بك تسأبها هي بركة هي بك هنا
بقى كنت زي ساعات كم زي كعتية ولا نكر كنبل خلنا ما وسعنا 5 سنين بالني لما عاد أنا كنت زي كنت زي ساعات كم زي أكبر لني كنت زي ساعات زي أكبر لني كانوا لي بالني وخلاص تاكم لك أتمنى عين فلتي كله بقى إذا نسوت كلنا بقى ما زي لو ما عاد قنات زي إذا تمالي جيت زاريواني ناقة من زي الوا كنت ساعات معانا كنت كوسنة من وري أنا هادو بقى ما تديس يتوسين كات تكمل لك ما كايت فلت تكمل بقى حمايو اللي تسوي جزا من على يلقون مالتيو هذا رأيه اللي عنده زي ساعات أنا قعدت جزاي بقى يلو حكي كو حصل كنت تقولي كأولو لي ساعات سلالاتي تحكي هتقيمو ويلكا بتحمعت الشغل بقى تحكوينو بقى حمعت نقرأت حاسل ماكينة رتقاجو ولا توقعدو ولا توعسيدو ولا من قد تيكتم ويلكا بتحمي خات الشغل مالتي أنا ولا نقر من قد كنوسن سي عيولناي كنت سي ساعات كنت سي ساعات قعدتي قلت لو كنا عنقاش تخوي نازي كانوا لي يقولني راح افتح مع التساق متزية هذا مثلا قدام نحرر قدام تخرج نحرر وينك بقى قدام يمزع لخوية سنة تخوينها سنة يمزع لخوية إخات للك أمبر ويكع مسك عربك مالتيو مسك عربك نجزا خاطأتو كتقربك لها بقى أنا أوزي عبوت لخو كتقربك لها مالتيو هذي عليكس سقول مزو بقى نجح مزية يلوا هديسا وشت مساعته عتينه هديسا أو هديسا وشت عتينه كنت خلودي حجز كنا خفت عدي كي توقسنا عليه كنت سي أسعد كعدي يخلا خلو زموني يحيش اختك قرار كلها عند حوينها هم تمسك تفلت غادك قرار كلها تخون كلها كن عازي عبد يحله قريب له ما نصبحوا እና በጣም ያተሻቀላ ማለት እዩ እውነት ስልክ ተደወለት ናፍቲ ተለት ማለት እዩ እና ረይዎ ዘናመና ያለምኑ ዘናመና አሌክስ ተመጅወኛ ሊልኻ ሮጊዳ እያንያ እውነት ሮጊዳ እያንያ ኸውት ወልድሲ በጣም ያሮጊዳ እያ እውነት ኮንኻ ولد ولد ክትወልድ ከለኻ ሙቼ ሰውኛው لي ሙቼ ሰውኛው ማለት እዩ እና ሊሊ በጣም ያሮጊዳ እያ አሌክስ ተመጅወኛ ማለት እዩ ሊሊ እኮ ሓዚ ኩሉ ትፅቢ ውዒላ ኮርያ እያ ዘላ እዛ ቡና ብሰላም ሰትዮም ዋደይ ሰተዩ ወይ ጭኸጭኸኒ ፈቲና አለ መጨረሻ ጽቡቅ ቃላ ተቀብላትና አለተ መጨረሻ ግን እዛ ቀልዓ ጽሑፍ ያ ማለት እዩ ሰላማት ኸዲያ ተኸይረ ይጎ ማሚላ ተዘረወላ አቃ ምስኪን አይተሳኑ ባስሕ ማዩ ፍቅሪ እዩ ቆንጆ ከይተሰሓሓቱ ማለት እዩ ማለተይ أفقي ብዙ ፈተናታት ስለለጋጥም ጥንቅቅና ዋልኩም በእውነት ናይካትኩም ፍቅሪ ይፍለይ በህፃንኩም ሻውዝ ደረጃ ዝበፅሑም ሓደ ሰብ ኣብ መንጎኹም ኣይትእትዩ ኣብ መንጎ ፍቅሪ ለኣተየ ሰብ በቃያ በእውነት ንምንታይ ከምዚ ትገብር እዚ ትገብር ናልካ ኣብ ጭቅጭቅ ኣብ ሕማቅ ነገር ኣብ ልኽልኽ እንደረፅ حدار كنا فرس الخربونات بفلاي اللخ حمايو اللخ حمايو قاعدة تهالاليك بكاي حانت كده تهالاليك باقيرا هي نفسك تحضر مالتي أنا زي تسمعكم بزو فوتوين أنا بلكم هاي تسانو كاتسلو اللوا أتمنى سبسكرايب سكور بيت السولة يكونكم بيت السولة سبسكرايب سكور حمش تشحرات ونفتو جرب لكم